ایروز قبل از عیدٚ پسخ، عیسی دأنستی اونٚ وأگردستنٚ موقع از ا دونیا به پئرٚ ورجه فأرسه. خو کسأنی کی ا دونیا میأن دوست دأشتی، تا حدٚ کمال محبت بوکوده. وختٚ شام بو. ابلیس قبلاً یهودایٚ اسخریوطی، شمعونٚ پسرٚ دیلی میأن بنه بو کی عیسای تسلیمٚ دشمن بوکونه. عیسی کی دأنستی پئر همه چیز اونٚ دس بیسپرده و از اونٚ ورجه بمو و اونٚ ورجه شوئون دره، از شامٚ سر ویریشته و خو ردای از تن بیرون بأورده و ایتأ حوله اوسده و به خو کمر دوسته. بعد ایتأ لگنٚ میأن آب دوکوده و شروع بوکوده خو شاگردأنٚ پای شوستن و اوشأنٚ پای او حوله امرأ کی خو کمرٚ دور دوسته‌بو، خوشک کوده. وختی به شمعونٚ پطرس فأرسه، اون عیسای بوگفته: ای سرور، تو خوأیی می پای بوشوری؟ عیسی جواب بده: الأن از درکٚ اونچی کی کودن درم ناتوانی، اما بعداً فهمی. پطرس اون بوگفته: هرگز، تو هرگز می پایأن نوشوری. عیسی جواب بده: تا تر نوشورم، از من سهمی نبری. پس شمعونٚ پطرس بوگفته: ای سرور، نه فقط می پایأن، بلکی می دسأن و می سرم بوشور. عیسی جواب بده: اونی کی حمام بوکوده، سر تا پا تمیزه، د شوستن احتیاج نأره، به جز اونٚ پایأن. بله، شومأن پاکیدی، اما نه همه. چونکی دأنستی چه کسی اون تسلیمٚ دشمن کونه و بخاطرٚ ان بوگفته: شومأن همه پاک نیییدی. بعد از انکی عیسی اوشأنٚ پایأن بوشوسته، خو ردای دوکوده و بازم شامٚ سفره سر بینیشته. او وخت از اوشأن وورسه: آیا بفهمستیدی کی شمره چه کاری انجام بدم؟ شومأن مر اوستاد و سرور دوخوأنیدی و درستم گیدی، چونکی هطو ایسم. پس اگر من کی شیمی اوستاد و سرورم، شیمی پایأن بوشوستم، شومأنم بأید همدیگرٚ پایأن بوشورید. من ا کارٚ امرأ شمر سرمشق بنم تا شومأنم هطو رفتار بوکونید کی من شیمی امرأ بوکودم. آمین، آمین، شمر گم، نه غلام از خو ارباب بزرگتره، نه فرستاده از خودشٚ فرستنده. الأن اشأن دأنیدی. خوش به حالٚ شومأن کی اگر اشأن انجام بدید. اونچی کی گفتن درم درباره‌یٚ همه‌یٚ شومأن نییه. من اوشأنی کی انتخاب بوکودم شنأسم. اما ا گفته‌یٚ کیتابٚ مقدس بأید ثابت ببه کی می همسفره می امرأ به دشمنی ویریزه. پس الأن قبل از انکی اتفاق دکفه شمر گم، تا زمانی کی اتفاق دکفه ایمأن بأورید کی من ایسم. آمین، آمین، شمر گم، هر کی کسیی کی من اوسه کونم قوبیل بوکونه، مر قوبیل بوکوده و هر کی مر قوبیل بوکونه، اونی کی مر اوسه کوده قوبیل بوکوده. عیسی بعد از انکی ان بوگفته، در روح منقلب بوسته و آشکارا بوگفته: آمین، آمین، شمر گم، ایتأ از شومأن مر به دشمن تسلیم کونه. شاگردأن همدیگر نیگاه بوکودیدی و در تعجب بید کی ا حرفأن درباره‌یٚ کی گفتن دره. ایتأ از شاگردأن کی عیسی اون دوست دأشتی، اونٚ سینه ورجه تکیه بده‌بو. شمعونٚ پطرس ایشاره امرأ از اون بخوأسته تا از عیسی وورسه اونٚ منظور کییه. پس اون کمی عقب بوشو و به عیسی سینه تکیه بده و بوگفته: ای سرور، اون کییه؟ عیسی جواب بده: اونییه کی ا لقمه نان بعد از انکی کاسه میأن زنم و اون فدم. و او وخت لقمه‌یٚ کاسه میأن بزه و اون به یهودا، شمعونٚ اسخریوطی پسر فده. یهودا وختی لقمه‌یٚ فیگیفته، او لحظه شیطان واردٚ اون بوبوسته. او وخت عیسی اون بوگفته: اونچی کی خوأیی انجام بدی، زودتر انجام بدن. اما هیکس از کسأنی کی سفره سر نیشته‌بید، عیسی منظور نفهمستیدی. بعضی‌یأن فکر کودیدی چونکی یهودا مسئولٚ دخل و خرجه، عیسی اون گه کی اونچی کی عیدٚره لازمه بیهینه، یا انکی فقیرأن چیزی فده. بعد از فیگیفتنٚ لقمه، یهودا بدونٚ معطلی بیرون بوشو و شب بو. بعد از انکی یهودا بیرون بوشو، عیسی بوگفته: الأن انسانٚ پسر جلال پیدا بوکوده و خودا هم در اون جلال پیدا بوکوده. اگر خودا در اون جلال پیدا کوده، پس خودایم اون در خودش جلال دهه و اون بدونٚ معطلی جلال دهه. عزیزأن، مدتٚ کمی شیمی امرأ ایسم. می دونبال گردیدی، هوطو کی یهودیأن بوگفتم، الأنم شمر گم کی او جایی کی من شوئون درم، شومأن نتأنیدی بأیید. شمر ایتأ حکمٚ جدید فدم و اون انه کی همدیگر دوست بدأرید. هوطویی کی من شمر دوست دأشتیم، شومأنم بأید همدیگر دوست بدأرید. از هم محبتی کی شومأن همدیگر کونیدی، همه فهمیدی کی شومأن می شاگردیدی. شمعونٚ پطرس بوگفته: ای سرور، کویه شوئون دری؟ عیسی جواب بده: تو الأن جایی کی من شوئون درم نتأنی می دونبال بأیی، اما بعداً می دونبال أیی. پطرس بوگفته: ای سرور، چره الأن نتأنم تی دونبال بأیم؟ من می جان تی رایٚ وستی نهم. عیسی بوگفته: آیا در رایٚ من تی جان نیهی؟ آمین، آمین، تر گم، قبل از انکی خروس بخوأنه، تو مر سه بار انکار کونی.